السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الرسول لا يحزنك الذين يسارعون في الكفر من الذين قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم ومن الذين هادوا سماعون للكذب سماعون لقوم آخرين لم يأتوك يحرفون الكلم من بعد مواضعه يقولون إن أوتيتم هذا فخذوه وإن لم تؤتوه فاحذروا ومن يرد الله فتنته فلن تملك له من الله شيئا أولئك الذين لم يرد الله أن يطهر قلوبهم لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ راج ءِ شیردلیں بچاں، شہناز و مہنازیں دوتگ و مئے مات و گہاراں۔ قانون بیان بوتنت، نظام بیان بوتنت، انصاف ءِ راہ و رہبند پیش دارگ بوتنت و اے ہبر دیما آرگ بوت کہ آ چاگردی ءِ تہا کہ انسان پہ وتا جانی و مالی امن و سکون مگندیت، آ چاگرد چاگردے نہ انت۔ پمیشا قانون ءَ ہمے خبر دیما آورت کہ او انسان، باز بہ انچش بی کہ چہ انسان ءِ مالا آئی جان خطرے تہا کہ ہمے مال سبب بی کہ آئی جان خطرے تہا بی۔ قانون جوڑ بو، ڈنگ و رہزنی قانون جوڑ بو، قتل و کوش قانون جوڑ بو و اے خبر ہم کہ اگر کسی دزی ہما مالے برگی کہ پہ چیروکائی بارت۔ چونکہ کسی ءِ جیب کیتو برگ بو، مال مہرت یک جاہے چہ ہمودا آ جاگہ پروشگ و مال در کنگ بو۔ اے تمامینانی باری کہ آہت، نون پدا وتی پیغمبر اللہ رب العزت دلگوش و توجہ دنت کہ اے نظام و قانونے کہ تو اللہ ءِ حکم ءَ آورتہ و آئی قاصد و پیغمبر ءَ، پہ بنی آدم ءَ تو یک رہشونے و یک چراغے، بلے ہست انچیں مردم کہ اے قانون ءَ نہ مناں۔ آ ایشی دیما اوشتاتگ، چہ ہما اول روچ ءَ قریش ءَ بچار، مشرکین مکہ، جزیرۃ العرب، ایدگی مہلوکات۔ بلے تو کہ مدینہ منورہ ءَ آہتے ہم ہما مردم تئی منکر و مخالف بوتنت کہ آیانا و حکومت تئی فرمان بری ہے، یہود و نصرانی، کہ یہودانی مستریں ہنکین آ روچاں مدینہ منورہ ات۔ آیانا و تورات ءِ تہا و انجیل ءِ تہا و کلیں آسمانی الہامی کتابانی تہا حکم انت کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان بری کنگ بہ بی، بلے اشاں اے کار کہ نہ کرت و نہ کنگا انت و نہ کننتی، گڑا تو پریشان مہ بو۔ وہدی تئی کرا رسول صلی اللہ علیہ وسلم ءَ را فرمان بوگا، تئی دیما دو دشمن ہست، بلے دوئینانی بابتا غمگین و ملول مہ بو، ترا ہچ پرواہ نہ بی۔ یا ایھا الرسول، او پیغمبر، لا يحزنك الذين يسارعون في الكفر، لا يحزنك الذين يسارعون في الكفر۔ ترا غم ءُ پریشانی ءِ تہا دور مہ دینت ہما مردم کہ آیانی دریں روچ ءِ تچ و تاگ کفر ءِ بابت ءَ۔ و کئے؟ من الذين قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم۔ چہ ہما مردمان کہ آ تئی دربار ءَ کاینت، تئی چاگرد ءَ کہ کاینت، او ہمے ٹوپا جننت کہ ما وہ بلاہیں مومنیں، ما مسلمانیں، ما ہنچو کہ ابوبکر صدیق و عمر فاروق، ہنچو کہ مہاجرین اولین و ہنچو کہ انصار اولین تمام مسلماناں، ما ہم ہمے پیمیں مسلمانیں۔ یقولون آمنا، آ گوشن کہ ما ایمان آورتہ، بلے بافواہہم، اے خبر آیانی دپی گپی۔ حقیقت چی ایں؟ ولم تؤمن قلوبہم، حقیقت اشیں کہ آیانی دلاں ایمان نیاورتہ۔ ایمان اے کلمہ و اے گپ و اے تمام خبر آیاں پہ دل باور نہ کرتگ۔ او پیغمبر، سبحان اللہ، ہما مدد و غیبی نصرت و ہما نورے کہ دمان پہ دمان تئی دیما ایں و تو وت پہ نندگ و پادایگ و پہ وتی کلیں وجود و ہستی ءَ یک چراغے ئے، بلے ولم تؤمن قلوبہم، آیانی دلاں قبول نہ کرتہ و اے منافقین ات۔ مدینہ منورہ تہا اے طبقہ پیدا بو۔ چیا کہ آیانی فائدہ پہ وتی منا وتی اندازہ، آیانی فائدہ و خیر ہمے ہبرے تہا ات کہ ظاہر مسلمان بنت و تہا کافر۔ اے یک طبقہ ات۔ ومن الذین قالوا، ومن الذین هادوا، ومن الذین هادوا، و چہ یہودیاں ہم ہستن یک طبقہ۔ اشانی ہیل و عادت چی ایں؟ سماعون للکذب، پہ دل و جان دروگ ءَ گوش داروک۔ ہرچ خبرے کہ دروگے بہ بی، اودا جان دیاں تو خوب گوں دلگوشا و گوں توجہ ءَ گوش دارنت و اللہ ءِ کلام کہ کیت ایں، آئی بابت ءَ اینا نصیب ءَ نیست۔ سماعون لقوم آخرین، اے پہ دگہ مردماں ہم خبر گوش دارن۔ آ دگہ کئے؟ شمئے دشمن۔ شمئے دشمن چہ مکہ ءِ مشرکاں بباں یا ہما دگہ مردم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رسالت و پیغمبری ءَ نہ منوکاں، دوریں بباں یا نزیکیں بباں، اے شمئے خبراں، شمئے حرکتاں، شمئے نندگ و پادایگاں پہ ہما قوماں ہم دیم دیاں۔ گوش دارنت و پدا آیانا حال دینت کہ بیا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عزم و آئی ارادہ و آئی توجہ اے ہبرے، اے ہبرے، اے ہبرے۔ بلے چہ اے ببن یا آ، منافق ببنت یا کہ یہود، لا یحزنک، اے درہینانی اے چست و ایر و ایشانی اے جد و جہد و محنت، لا یحزنک، ترا غمگین مکننت۔ یحرفون الکلم من بعد مواضعه، و اے یہودیانی عادت ات، اے آیانی کار ات۔ چہ بدبختیں و بدنصیبیں قوم کہ اللہ ءِ ہچ رسولی ءَ چہ آیاں وشیں دل نہ دیستہ۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام کہ آئی برکت ءَ اللہ رب العزت ءَ آیانا چہ غلامی ءَ پہ بادشاہی ءَ بو، چہ گژن و تن و تباہی ءَ اللہ رب العزت ءَ آیانا مصر ءِ واہند کو، آیانا فلسطین ءِ واہند کو، آیانا کلیں خطہ ءِ واہند کو اللہ۔ بلے یحرفون الکلم من بعد مواضعه، اللہ ءِ کلام کہ تورات بہ بی، آئی آیتاں مٹ کنن، آئی لفظاں مٹ کنن، آئی حکماں، آیانی خبر، ہر چیز ءَ چہ وتی جاگہ ءَ ٹگلینن۔ و تئی کرا وقتی کہ نوبت کیت، معاملے اگر تئی کرا بیئے، کیسے جیڑہ تئی کرا اگر آرگ بلوٹن، گڑا چی گوشن؟ ان اوتیتم هذا فخذوه وان لم تؤتوه فاحذروا۔ شما بروے و رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت پیش ببے۔ اگر آئی فیصلہ ای کرت ہنچین کہ شمے دلے تبا ات، یا شمارا دوست بو، یا مئے شمے ہما پروشتگیں حکمانی مٹ ات کہ اللہ کلام دگری بوتہ و ما آئی جاہا ارا دور کرتہ و دگہ ہبرے ایر کرتہ، اگر ہمائی پیمینی ات فخذوه، گڑا ار قبول کنے۔ وان لم تؤتوه فاحذروا۔ و اگر اے پیمیں ہبرے نہ ات، گڑا ار قبول مکن۔ فرمان کہ ومن یرد اللہ فتنته فلن تملک له من اللہ شیئا۔ مسئلہ اشی کہ کسی ارا کہ اللہ گچلی یا دور بدن، فتنہ و امتحانی یا دور بدن، فلن تملک له من اللہ شیئا، گڑا تو چہ اللہ طاقت و چہ اللہ حکم و مرضی آیانی ہچ کاری اہت نہ کنے۔ چیا؟ اولئک الذین لم یرد اللہ ان یطہر قلوبہم۔ اولئک الذین، ہمیش انت آ مردم کہ اللہ نہ لوٹیت کہ اشانی دل پہک ببنت، اشانی دل چہ گناہ و چہ کفر و چہ نفاق پر انت۔ اللہ رب العزت اشانی دلانا ہورک و خالی کنگ نہ لوٹی۔ اللہ فیصلہ اشیں، لهم فی الدنیا خزی ولهم فی الآخرة عذاب عظیم۔ پہ ہمے مردماں دنیا ءِ زندگی ءِ تہا رسوائی، ملامتی، پرشت و پروش، چہ ملک و مال و ہستیاں وتیاں بے واہند و بے بہری، اے دنیا ءِ تہا پرشاں پیداگے۔ تنی وقتی اے نوبت نیاہتتن تو اے آیت نازل بوت۔ و اے تمام بشارت و مستاگی اتن کہ اے باری پیداگ انت، لهم فی الدنیا خزی، و قیامت معاملہ آ و ہمود بی، ولهم فی الآخرة عذاب عظیم۔ آخرت پہ اشان جریدہ ایں، تیار ایں، یک زنڈیں عذابے۔ ہمے پیمیں زنڈیں عذابے کہ آ عذاب مزنی اندازہ گرگ نہ بی کہ چنکدر مزن۔ بلے آ ہم تیار ایں۔ وقتی کہ مرنت، کشگ بنت، خلاص بنت، اودا گڑا وقتی کہ آ عذاب نوبت و باری کیت، گڑا ہمودا اے عذاب تہا گرفتار۔ و اے آیتانی چونکہ سلسلہ و کڑی یکی، و چونکہ وقت و فرصت ہم مرچی درس تمام و پورا بو، پمشا آیتانی پشکپتگیں بحث و گپا انشاءاللہ پہ آؤکیں درس و دیوانا پشت گیجیں۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے نیکینانی تہا حساب باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔